بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، میں تہاݙا بھرا ڈاکٹر عابد حسین قریشی۔ میں اپݨے چینل پیج وسیب دی آواز تساں تمام بھراویں کوں خوش آمدید آہداں۔ تے دوستو، بھراوو، اڄ the topic اساݙا ہے تبدیلی سرکار دے اتے۔ تے ڳالھ ہے کہ قطعاً ہی اساݙا پیج سیاسی نہیں، لیکن عوام دی جیلے حالت ݙیہدے ہیں، مہنگائی تے بے روزگاری تے قانون دی حکمرانی دے حوالے نال، تے عوام دے جیڑھے مسائل ݙیہدے ہیں، جیڑھی دلدل اچ پھسے پئن شودے، ول کجھ نہ کجھ آکھݨ دے اتے ضرور دل آہدے کہ اساں اے پیج، اے چینل جو بݨائی ٻیٹھے ہیں، عوام دی ترجمانی اساں ضرور کروں، تاکہ اساں اے اپݨے پیج دا، چینل دا حق ادا کروں۔ اڄ جتھاں عوام the condition, بے چینی، مہنگائی، ملکی حالات بݨے کھڑن، او تمام ہی دوستیں دے سامݨے ہن۔ دوستو، بھراوو، تبدیلی سرکار کنے وی ہٹ کے اونویں تے الیکشن دے ݙیہاڑیاں دے وچ تمام ہی سیاسی پارٹیاں، تمام ہی سیاسی جماعتاں اپݨے اپݨے منشور عوام دے وچ ݙسیندن، عوام کوں اپݨی طرف راغب کرݨ اور انہیں کنے ووٹ گھنݨ واسطے دلفریب تے سنہری خواب ݙکھیندن۔ اے کوئی نویں ڳالھ کائنی۔ تے لڳدا اوں ویلے ایویں ہے کہ جیڑھے او سنہری خواب ݙکھلیندن کہ عوام بیچاری دے تمام مسائل تے مصیبتیں دے نجات دہندہ صرف اور صرف ایہے ہی لوک ہن، اور بھولی بھالی عوام انہیں دے دلفریب نعریاں دے سحر دے وچ مبتلا تھی ویندی ہے اور اپݨا قیمتی ووٹ ݙے کریں انہیں کوں اقتدار دے ایوانیں دے وچ بھیج ݙیندن، تاکہ بھئی اساں اپݨے پریشانیاں کنے چھٹکارا پیسوں۔ تے ایں واسطے او پر امید تھی ویندن کہ اساں ووٹ ݙے ݙتے، اے ہݨ اسمبلیاں پڄ ڳئن، اے اساݙے مسائل کوں حل کریسن۔ تے لیکن تھیندا کیا ہے، شومی قسمت کہ تھیندا الٹ ہے۔ اے لوگ جیلے ویلے پارلیمنٹ پڄ ویندن، انہیں کوں نہ غریب نال ہمدردی رہ ویندی ہے، نہ ہی انہیں دے مسائل دا ادراک رہ ویندے، نہ ہی اے انہیں دے مسائل حل کرݨ واسطے کہیں وی قسم دی دلچسپی گھندن۔ تے دوستو، بھراوو، اے سلسلہ اڄ دا نہیں، قیام پاکستان کنے گھن کریں ہیں ویلے تک جاری ہے، ساری ہے۔ پہلے پارٹیاں جیڑھے ہن، او آپس وچ وارہ بندی کیتی کھڑے ہن، کہیں ویلے او بھی پارٹی آ ویندی تے کہیں ویلے او بھی پارٹی آ ویندی۔ تے ہݨ پاکستان تحریک انصاف، پی ٹی I آئی ہے، جیڑھا تبدیلی دا نعرہ گھن تے آئی ہے، تبدیلی دا سلوگن گھن تے آئی ہے، برسر اقتدار آئی ہے، نویں پاکستان دا نعرہ گھن تے آئی ہے، مگر جیڑھا نا تبدیلی ہے، او اساکوں کتھائیں دور دور تک آندی ہوئی نہیں نظردی، تے نہ ہی تبدیلی آوݨ دا ناں گھندی پئی ہے۔ ہݨ حالت اے بݨ ڳئی ہے کہ عوام نویں پاکستان کوں بھل کریں، او پراݨے پاکستان ونڄݨ دے شدید ترین خواہش مند تھی ڳئن۔ تے دوستو، پاکستان دے وچ کہیں وی وسائل دی کوئی کمی کائنی، ضرورت ہے تے صرف سدھی نیت دی تے سدھے ہی کم کرݨ دی، تاکہ کوئی عوام دے مسائل حل تھیون۔ تے شروع شروع دے وچ پاکستان تحریک انصاف دی حکومت دے وچ ایویں لڳݨ پئے ڳئے کہ نویں حکومت دے جیڑھے بیانات ہن تے عنقریب ملک دے وچ خوشحالی دے جیڑھا نا اے تھی ویسی، دور دورہ تھی ویسی، ملک دے وچ قانون دی حکمرانی تھی ویسی۔ تے مگر اینجھا کجھ تھیا کائنی۔ عوام اونویں ݙیہدی رہ ڳئی ہے تے عوام اونویں ہی محسوس کیتے، اپݨے ووٹیں نال اعتماد کر تے اینکوں اسمبلی بھیجے نے، پارلیمنٹ بھیجے نے، لیکن عوام کوں ہݨ پتہ لڳ ڳئے کہ اساݙے نال وت اونویں ہتھ تھی ڳئے جیویں پہلا تھیندا ہا، جیویں پہلے آلیاں پارٹیاں واریاں گھندیاں ہن ہک ٻئے دیاں، تے ایویں ہی ایں نویں پاکستان دا نعرہ لا تے عوام کوں اونویں بے وقوف بݨائے۔ تے دوستو، بھراوو، عوام دیاں امیداں ہݨ دم تروڑ ڳئن، ملکی معیشت سنبھلدی نہیں پئی، مہنگائی تے بے روزگاری دا ٻہوں جیڑھا ہے دور دورہ ہے۔ مہنگائی دا اژدہا جیڑھا نا سئیں، او سارا کجھ نڳلݨ دے اتے تیار کھڑے تھیا۔ عوام صرف اور صرف اپݨے واسطے ریلیف چاہندی ہے اور ملک دے وچ قانون دی حکمرانی چاہندی ہے۔ تے عمران خان دی ذمہ داری بݨدی ہے کہ او اپݨے ووٹریں کوں، اپݨے عوام کوں، انہیں دا اعتماد جیڑھا ہے نا، انہیں جیڑھا اعتماد کیتے ایندے اتے، او اعتماد مجروح نہ تھیوݨ ݙیون۔ تے میݙی وی دلی خواہش ہے، اساݙی تمام دی دلی خواہش ہے کہ عمران خان اپݨے وعدے، اپݨے نعرے پورے کرے اور سرخرو تھیوے عوام دے وچ۔ تے ٻہوں تھوڑا عرصہ بچ ڳئے، 4 سال دے قریب حکومت کٹی ٻیٹھی ہے، باقی ہک ادھ سال بچا پئے۔ اساݙی وی اے دلی خواہش ہے کہ اللہ سئیں عمران خان کوں کامیاب کرے، حکومت اپݨی مدت پوری کرے، تاکہ کل کوں عوام دے وچ جو ونڄے عمران خان ووٹ منگݨ واسطے، ایں نہ آکھ سڳے کہ میݙی حکومت کوں انہیں پہلے ہی لپیٹ ݙتا تے میں ایں اپݨے اے کر ݙیواں تے او کر ݙیواں۔ تے دوستو بھراوو، اللہ تعالیٰ تہاکوں میکوں اپݨی حفظ و امان رکھے، اور ساݙی خواہش ہے کہ پاکستان تحریک انصاف اپݨی مدت پوری کرے تے اللہ تعالیٰ اونکوں کامیابی ݙیوے، تاکہ او وی عوام اچ جیڑھے وعدے دعوے کیتن سی سرخرو تھیوے۔ اللہ سئیں تہاکوں میکوں تمام بھراویں کوں اپݨی حفظ و امان رکھے۔ والسلام، پاکستان زندہ باد۔